سلام، دروت و درہبات۔ امید کناں وش جوڑ تیار بات۔ ما مروچی ارادہ کتہ یک دوربین مخفی اڈ بکن، تو مارا کشت۔ دوربین مخفی اڈ بکنیں گو سعید پولو۔ دگہ پارٹی و روگاں استاد نعیم نیمگا۔ گڑا گو مارا ہوار بے۔ ہمچہ استاد دکان دپائیں۔ گڑا دپائیں، دارو بند ایں۔ اللہ۔ استاد، میں سار لگ گئی ہوا۔ استاد، میں سار لگ گئی ہوا۔ استاد، اوپو والا آرتا؟ ہاں، وشے۔ واتی پچی اوڑا۔ استاد، ما چا فلم بردار یا؟ شیرنی، شیرنی۔ شیرنی یار، استاد، ما استاد کے ہر کس کے مزہ سے کوپے بٹ۔ کوپے بٹ جلدی۔ تو آج استاد، اچھا، استاد ہے سر۔ استاد سر برابر ہے، ٹھیک ہے۔ شیر چوار ہے۔ شیر چوار ہے۔ او، آگر شیر چوار ہے۔ چاہ ورگا لوٹا ہر کس بیتے، کاظم کجا بے؟ استاد کے رہا، استاد ٹیلیفون بزی کتا، مائیگی نے۔ سعید، ما شما دا چی واسطہ جم بیتگیں؟ مارے ارادے است، اوپو کو بال دیکھ نبی مرچی، اتمان دوربین مخفی اجرا بکنے۔ بس دوربین مخفی وڑا چارام بیتا میں گا مرچی۔ ہاں، صحیح، تو صحیح ٹوٹل جنے۔ 15 چستی۔ چستی کیا اڑے؟ چستی کا ہو نا؟ چست نہ کا؟ مچا اور نے مکش نبی آنگی ہے گوشگا نا۔ جی۔ نبی۔ آجی اس کنتا آجی پہ چیزاں پڑے۔ آجی بھی؟ آجی اوپو آ گوشی چست بھی۔ گاز لیوں۔ انگو۔ امجد، آ مرد کو تی لوگ اوپو کو چست کو کارٹون تو کا۔ کارٹون نا، مرد چست کو پیت۔ ہمارا کو۔ پیت چست نہ کو، ار عمان کجا، مسقط کجا۔ یہ کہ پیت چست کو۔ یہ ڈگری اس نے، آجی ما زور شاستن اوپو۔ ما کو چست نہ بھی۔ چست بھی نہ بھی۔ نزان ہمیں گازی اوپو کا چے دو دانے کو نہ چست بھی۔ بل نہ بھی چست نہ بھی۔ دا بس ہے۔ مارا دکاندار کو دا دانا بات کو نا گازی لیم چست کنتی۔ چست۔ ہاں۔ سردی بہت چست۔ برزا، برزا، برزا۔ سردی۔ برزا ہوا کہ سرد بھی، ہنچی زوپی تو بات۔ ہاں نا۔ یک کی بس دو نہ بس۔ ما کو دو بند دو نہ بس۔ ہمیں بعد برے زنی کجا میں ناخی نہیں کہ ترا ساختمان زنتے۔ ہاں، گران ہے۔ ہمیں ناخا کی۔ اے وزنی گران ہے۔ اے چون ہے؟ ابزار فروشی۔ ہاں، ابزار چوڑ گران نہیں۔ پلستر ہم کم وزن ہے، ہم گندگ نبی۔ ہاں، چی، چی ارے؟ چی، ماہی گرگ چی؟ ماہی گرگ۔ پلستر ہما ماہی گرگ چی ہم؟ ماہی، ہما ریشم؟ او۔ جا، ہاں۔ ہموش۔ دریائی وسائل ہاں۔ مچ، مچ، مچ۔ ہما شما۔ نمبر گرے کال کئی گا، استاد نمبر فلم گرے۔ انڈیگا چی فلم گرے۔ او۔ نہیں۔ ایشی تیار بے۔ او۔ ایشی برگائیں بال دے گا، بل پدا کائیں تئی کرا اڈ کنے گا۔ انشاءاللہ کہ موفق بیتا و اے گوشی گار بھی و خراب ہم بھی منی اڈ کن، بلے من پول بدے تا۔ ہاں، پول ترا دے۔ ہاں، چا مارا دے اڑنا۔ ہاں۔ بس صحیح ہے۔ دیکھتے رہیے، سبسکرائب کیجیے۔ دیکھتے رہیے، سبسکرائب کرے اور گھنٹی بھی دبائیے۔ پھر بچہ یا اوپو کے منی کاظم ہے کہ نا متی گوٹا بدلے نے۔ قبول نے؟ گڑا مان۔ نہ، چیک نہیں، دیکھ رہے ہیں نا۔ وہ پوچھتا ہوں، اور پتہ کار نہیں، پتہ کار ارے نہیں۔ راو، اسی گوشی راو، مان زان، اور مدے کپ گا۔ خدای تو چیک ان کا گوشی من راو کے نہ تو سنا ما۔ واشی، خدا حافظ استاد۔ ماشاءاللہ، ادا چیز زیرے نا؟ نخ زیرے۔ چیز بندیک۔ ہاں۔ بندیک زیرے۔ ماہی گرو کے۔ یا خدا، یا خدا، یا خدا، یا خدا۔ قسم، یا امام قدوس، خدا قسم۔ نی، پتہ چی کرے؟ پتہ نہیں، پتنگ زیرے۔ ہاں۔ گاز علمو آخر درائی ٹیم آخر۔ آرو سفارش دیانی؟ ہاں۔ نہ، نہ، آخر ٹیم نہ، گوشان چی چی طول کشی تے، او۔ ساک باز سجی روچا مبا نا۔ نہ بابا۔ پتہ ما شما چی کرے، بھائی، شو۔ دریا پر کاظم، ما شما ادا اتکی لازم صیادی چیز زیرگا۔ بندیک ہے۔ دروغ بندی۔ ما نیا آنگو۔ ما اصلا نیا آنگو۔ دروغ چے بندی؟ چلے، ما شما چی واسطے دات کی؟ ما اتکی کہ نہیں تیر ماہی گرے۔ گڑا ماہی گرے؟ گڑا چارا میں تے ماہی گرے کا مرچی۔ برنو۔ نہ، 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 بال تے چیزیں پتہ چی بال ہے۔ یک پتنگ یا مسئلہ۔ بندی نہیں، بال نہیں بندی۔ ہاں۔ چونکہ دریا ہے چی نہیں۔ یہ آسمان ہے۔ او، ایک 100 متری بس۔ سعید۔ ہاں، اشتر، ہاں۔ یہ ریشم؟ ہاں۔ یہ زانی چی شہر ہے؟ ہاں۔ اوپو کا نہیں۔ ہاں۔ یہ ہما بالگرد، مالگرد، شو بالگرد، بالگرد۔ یہ چی شر ہے؟ یہ امجد واسطہ شر ہے۔ بیا۔ اڑے تو ہنی اپک مزیر نا۔ دوست کی نہیں؟ اڑے اپک 2 ساعت نہیں؟ آؤ، 2 ساعت۔ پرانی مزیر نا۔ یہ سفارش دے، سفارش نہیں۔ دا نیم ساعت لگی اڈ کنگا کے ساتھ ہی۔ اوئے۔ آقا۔ ہاں۔ وہ تو ہے نا؟ بادکنک هلیومی. ما می‌خوایم این گوشی بره آقا. بعد کپسولم ندارم. کپسولم کم آخرش. چقدر بادکنک می‌بره؟ 10 تایی؟ کمه؟ آن سری همینجوری واسه بنده خدایی زدم، حداقل 80 تا بود. 80 تا؟ همینجا تست کردم بعد. 80 تا فکر کردم آدم می‌بره بالا. نه، گازه، مگه چیه؟ بیا کہ مارا ہائیڈروجن نہ رسگیں۔ کیڑے؟ ہیلیم نہ رسگیں۔ ہیلیم نہ رسگیں، سے کولن یہ سسٹم میں جند خراب کو۔ ہنچی، ہنچی، ہنچی۔ چی بیتے؟ نیتروجن۔ نیتروجن سبک ہے۔ نیتروجن۔ کجا رسی؟ چی اڑے چی رسی، رسی چی؟ ٹائر گوات کمی جاندے نا۔ ہاں۔ راتے بجائے کہ آکسیجن مانگتے، نیتروجن مانگتے، ٹائر خراب مبیتے ماشین نے۔ پنچر گیرے رسی۔ چابار پنچر۔ او چی ہستے؟ ارے ہستے، او ما چی جوست۔ چابار چو پیش رفتے نا۔ چار بچار۔ ما شما کار نہ کرے، سجی گازر قیمت اور بورڈ۔ اپو کن قیمت شوتا رہی نہیں۔ بادکنک کوٹتا گاز ہیلیم کوٹتا۔ پتنگ نہیں۔ سا حیران تو مرد جو بسر چو۔ ارے پتنگ زیرے۔ اگر نہ بھی تو آخر پتنگ، پتنگ سر ٹرائی کرے۔ پتنگ پارسی شانتی بات کوچی بات بدک۔ برو، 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 برو۔ بادکنک۔ کلن گو بادا مارا کارا، بادکنک، باد بادا۔ باد اپوک، باد گوز۔ سامان گون ہم۔ کاظم تو شانی بارے گپ پہ بکن، چیزاں ترا گون۔ مردم جستاں کہ چیزاں ترا گون۔ مردم بگو وشیں چیزاں۔ ما چاہے صحیح ٹرائی نہ کہ، ما ٹرائی کریں، چون تو فلم کریں تو۔ مرچی من تو درستی ٹیسٹا کنگا ہیں۔ او باپ۔ شما چارے ما کمترین امکانات ہوں۔ ما شما واسطہ بارے چی چی کنگا ہیں۔ گڑا قول نعیم شیخ ہے سبسکرائب کنتا۔ گھنٹی دبائے۔ مئے چینل ءَ سوپاڑی ورگے پارٹی، اے معتاد ہے۔ اے شر چیزے نہیں، بلے خیر معتاد ہے۔ کاظم شاہ انباکسنگ کا۔ صحیح، اے چی بازے؟ اے سامان چی کاظم شاہ بارے کم شفاف سازی کا؟ اے شر ماشاء اللہ شفاف سازی کرے۔ آ دومی چی در گون۔ مئے پارٹی چہ شما واسطہ درستیں تلاشا کنگا ہے، بلے شما سبسکرائب مارا بکنت۔ یار، کورونا یہ کورونا کے اتنے درستی کر حرکت کن، چیز سوچتے تھے۔ بسم اللہ الرحمن حرکت بسم برکت۔ بڑے گوما وار بیت دیمو چاہے چی بھی۔ میں کہہ رہا۔ رہے چیا، خرازی چیا، خرازی شنگل منگل۔ اب رہے چی آتش نشانی جو سول کپسول کا دینا۔ آتش نشانی ما اول اچھا آتش نشانی روگائیں کہ اعلان بکنے آقا مارا احتمال است کملو پلے میں گڑبڑ بھی شما تیار بیت۔ انہاں نے زن چی کنے؟ وہ مارا اردے بالوں نے ہستے، بلکہ بال نہ روان بگیا۔ چی گاز ہے، اپک نہ مگر اپک نہ۔ گاز نیتروجن بالوں سے سویندے نا۔ نیتروجن، نیتروجن، ہیدروجن، ہیلیم۔ بالوں نام گے، پدا ہمیں گپا بکن، وہ اپک تو کام، چیئے کہ بالوں نے واشتر ہیں چس بیگ تا اپک۔ اپک واشتر نہیں۔ نہ، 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 بالوں نے ہمارے چینی بندن تے، آئی واشتر آسکی جنا۔ بال، ہاں، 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 ہوائے، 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 چی گرم ہے، نہ، تی معلوم کو آس تو کا ما کنٹی گوشے تو سیر کو تی گوشے تو وزن۔ بند ہے، یہ پورا صحیح۔ بند نہیں۔ یہ کپسول ہوا تو نہیں یار۔ ارے، یہ کپسول نہ با، یہ شن تو کا پودر وا۔ نہ، تو گاز است، تو گاز۔ گاز ہے، پودر، پودر۔ بل دیگه جاگہ است، من کپسول لانچ پر کو تو بیا۔ ارے لانچ کپسول سوتا، لانچ کپسول دیگه کو۔ گاز۔ من اشو لانچ کپسول مائی صحیح ہے، لیکن گاز۔ میرے بات کو کچارو ٹھیک نہیں۔ دیکھ روچ واٹس ایپ کا جست کنا۔ چیز کن کاس نہیں، چیز کن دوست لازم بھی مارا۔ یہ جدار دور میں۔ زیری جانگی مانگی چیز۔ پوڈر کو آر کو۔ پوڈر۔ ہاں، یہ نہیں آئی دوسرا۔ چشے نہیں۔ پوڈر اور بوٹ۔ دارو۔ ما لاتیا پوڈر، ما لاتیا گاز، ما لاتیا پوڈر۔ باتی کننتے نا۔ تری بات، بات بدر۔ چند متری داری؟ اول گاز ہیلیم اپک داری؟ نہیں۔ میخوایم یہ گوشی رو بسنی، ہوا چند تا اپک نیاز داره؟ پانی گپ کا؟ بکای مثلاً یہ گوشی رو بفرستیم، ہوا بچان تو اوپو نیاز دارے، اوپو گازی لومی۔ سیتا۔ سیتا؟ آرے۔ خیلی گرانی اوپو نا وارد۔ دیشی مسترے دے؟ نہ، نہ، مسترے مشین۔ ہائے۔ دو کندش؟ احتمالاً گوشی بال دگی، بال دات کن۔ نزاناں، نہ، فکر نہ کناں گوشی بال بداں۔ دنتے۔ نزاناں۔ ارے، پتنگ چوکی چست کن۔ اے پتنگ او ہستے؟ او گوات پر کن، گوات پر کن۔ یا مسئلہ ہمشی گوات بستی ہستے نا۔ ارے تو پیگیری کن، تو دا اوپو کا چست بیتے چی غازی علمی ہے؟ او۔ اڑے مردم اچ تو اومان تو کو چست کنت پتا چوک۔ ہاں، تو دیتا بھی کلی؟ ہاں، دیتا۔ چطور چست انچو اوپو کنا ایتا ہوا؟ نزاناں بارے چی۔ دو دانا کے نکاز ہیں۔ یا کسی دی احتمالاً۔ اگا تو تو سر چک کنی۔ پیچ کجا؟ چک دے۔ اب لوٹ پرواز کنی۔ یکی وہ ہڈ بکنی مزن تو ہڈ بھی۔ چی انگو؟ مثلاً چی پارچ چی ہستی بل لوٹی وہ ہڈ کنی۔ پارچ دیگ لوٹی۔ پارچ پروشی۔ ہاں، مزن سک شم کر کے۔ وتی قدین مزن۔ برزا نے۔ رانندگی صفر، صفر۔ اڑے مانگو ہاں گو مدی چیا، بلکہ چیا۔ صفر، رانندگی صفر۔ ما از کا نمیدونم، سوال فکر۔ این گوشتا۔ گار کو پیرا صبر کنے راؤں۔ اگا صبر راؤں نو بھائی۔ وہ لے، بدتری قسم خود نئے نہ ورن۔ پشک مارا اوپو کی دروشنے سی ہیں، دروشنے ہیلیوم نرسگی۔ پارٹی نے اوپو کے زورتا، اوپو کی نا، پتنگ کے زورتا۔ یہ ہوتا پتنگ سرا ٹیسٹ بکنا۔ بیچارہ چی بھی۔ چی ہستی، گپ بات کرن، ٹائر مار کو دیو، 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 دیو۔ یہ گپ یاد ہے سے۔ اور بے تو شرے آخر چی پتنگ بھی، اوپو بھی، اور چی بھی۔ صحیح دیکھا مرچی۔ نیٹروجن نبی چی، ہمیں ہائیڈروجن ہیلیوم چی مبیتے۔ تو پدا دیم چکر کوشش تا کنے ہیلیوم سر یا نا؟ ہاں۔ ہیلیوم چی؟ بوجیا۔ لوٹے سبسکرائبر بگری سعید واسطہ، سعید بوجیا چتا۔ یک پاباد لوٹی بزیری بوجیا واسطہ۔ چر تو پلو چی بند کنے گار میں؟ پر گوش دیگیا۔ میں پاد ما سب بیوٹ صحیح زی کوچ کپتی ہیں واللہ۔ یہ آخر کوچ۔ ما اتکیں ادا سعید لوٹی تی اوپوگا بھی بزیری، پتنگ بھی زورتگی۔ چاریں۔ دام بجا اوپو کا پتنگ مکس کرے۔ یہ وجہ شی، یہ میں مہندس ہے، یہ دستا درستی چیز بھی۔ ما جتا اوپو۔ کپ جالے گوشی؟ گوشی اڑت۔ گڑا، بلے کپ؟ نہ، نہ، آسمان نہ، تو وقت جالے۔ لوگ ٹیکو کے کارے۔ تقریباً چار اوپو ٹیکو مارا نہیں گونے؟ من تے آزاد دیر۔ ہاں، برو من تے آزاد ٹیکو کے بزی ہے۔ آؤ۔ بیار ہے۔ آؤ۔ چیز مان بھی کرے۔ آؤ۔ خیر، تی نشانگیری ہم شہر نے۔ آؤ۔ ہاں، نشانے بگیرے۔ استاد بھی۔ ہاں، استاد وہ فلم بردار ہے۔ دوربین پاک نہ، وہ شکار جا ہوئی۔ بخیر، مثال ما گوشی، ادا دیت، افا اوپو نا، پتنگ بند نہیں، پتنگ۔ کجا گو شوتی خیر گیشتے، کجا گو روتی؟ گوات کجا گو؟ بلوچی حساب لوٹے گوات اگر ٹیسٹ بکنے۔ تو اس سے بھی واش دار ہوتا۔ جی نہ سمجھ دی۔ تو بلوچستان تو کچھ بلوچی نہ سمجھ۔ سمجھ دی چیزی۔ نہ، ما گائس گپا مار نہ رسی گاس۔ پسیلن بھی دشوین تو گاز بلوچی۔ چبل۔ چی گاز؟ زیر مفت جنگے۔ بلوچی رنگ لوٹے گوات ٹیسٹ بکنے۔ چو۔ او۔ چوش بکن۔ او۔ گوات چہ کجا لگے؟ اے نہیں، آکازی چو یل دی بستوا۔ او۔ بہتر ایک چو گوات ہے لے۔ دستا ہوتی کا سیل بکن، آکیم بکن۔ چو روئی لے۔ پدا چوشی بکن۔ سلام داداش۔ دستا ببین در میاد یا نشیشته باز کنه۔ سعید، سعید۔ تی گوشی چه بنده؟ آبی و قرمز و سبز۔ نه، یک سال، یک سال باشه، باشه. خوبه، خوبه، خوبه. آره دیگه، دوتا، دوتا، دوتا. گازش همینه؟ باز، بازون. پارٹی ہمشے گوات کنا نے۔ چند ساعت بعد این چیزه؟ این 4 ساعت. 4 ساعت خوبه، ما 1 ساعت گاز بده. بعد 4 ساعت میشه گاز تو بوتری کرد. ولش کن. ولش کن. آره بابا، خیلی میره، خیلی شو. نه میره. گوشی اوپو نہ رو برزا۔ لازم پدا بیر جالا، پدا برزی کن۔ من رو باید چو جنده ہے نا۔ کئے گوشی کہ اوپو نہ رو برزا؟ کئے گوشی چرا؟ چار تے بعد پورے خالی ہم چیز دو بار۔ نہ، نہ۔ میں شانس کدی بھی شر نہ بیتا، واجکار گوشی گاز کوٹتا۔ آئی شو۔ تھاؤں شو الان؟ ہاں، نہیں۔ یکی، حداقل یکی۔ قرمز رو یکم کوچیکی چیزی۔ قرمز، شانس قرمز خرابه، کلاً قرمز۔ پر اون صدا، اون کم گاز بیرون، فکر نکنم در نشد، نشد، نه. نه، گاز اون کم. سرگیجه میدی به خدا، نمیشه. آره، واسه ریه خیلی بده. تو در ریه تو در میاد. بخورمش. داری فاش میدی داداش. کامل واری. نه، نمیشه. بابا، کوٹگیں واری کامل، اشی گوات ہے۔ نفس چون، نفس کش چو، پونش کشش۔ لبائی لاپا۔ گازش کمه۔ گازش کمه۔ فکر نکنم درست داره۔ نه، نشد۔ نشد۔ چار دانه میں اوکے بی، مارا شش دانه کم کم لازم ہے، بلے گاز کپسول کٹے واجہ، لوٹے کمکی بزیری، بلے احتمال پدا ناقص بی بی۔ گڑا چاراں۔ تو یالے دے چر رو۔ تو را کاظم۔ تو گپا گوشتر وائلے دے چر رو۔ واجہ اوتی ایگا ہنر عاشق ہچ چیز چے نہ کمات کہ دا، یک پنچر گیری جاگہ یا گاز نیتروجن وشی ماشین ٹائر مان کنم یا لفظ مان کنم نہ کنم، ماتکی چر گاز نیتروجن مستی اوپوک چاریں پنچیں بس نہ کنم۔ کہ چرا گاز نیتروجن مارا رسی نہ رسیت۔ گڑا ہوار بیتاں چارے۔ بچا ما اتکیں اوپوک نیتروجن۔ نیچے چست کن، بچا چی چست نہ کن، وت صحیح۔ صحیح، اوپوک دے، اوپوک دے۔ اوپوک کجا؟ خدا بکن، خدا، قرمز، قرمز۔ تو پیدا گڑا۔ چل۔ اے واجکار گوشی کہ اصلی نیتروجن اجا گیر نہ ات، آئی دگہ سامان اور انگو مواد دے۔ ٹیسٹ بکنیں گو اوپوگ بچارنی۔ یک اوشی نہ بی، بلے یک اوپوگی ما ہمشی ٹیسٹ کنیں، جری بی نہ بی۔ گڑا چار چی بی۔ وال کیپ سر نہیں؟ ہاں؟ وال کیپ سر نہیں۔ وال چی؟ وال کیپ والی ما کنگا چاران چی۔ کاظم باندی ورزتاں چہ بی نہ بی۔ احساس چی بی، احساس چی بی؟ احساس نظام ہاں۔ بارے میں ٹیسٹ بارے چی بی میں۔ دوستیں ملک مشہور انت۔ نارو۔ گران۔ نارو۔ نیتروجن ناکام مانے۔ نیتروجن ہمشی نبوت۔ نی ہمشی روان۔ چی بی۔ اڑے۔ سر ماشین لولے ایک چیز دیکھ سیدھے کاربن تولید کن۔ چی؟ ہاں؟ ماشین نہ ہو۔ چی گاز تولید کرتے ہیں؟ دیکھ سیدھے کاربن۔ ہمیں شہر میں سبک نہیں۔ بارے۔ ٹرائی کرنے؟ ہاں، ٹرائی۔ گھر میں اوپو ترقی سوچی۔ ما سردا سر چلے گی پٹ کی نہیں۔ بعد من ہر چیز آزمائش بکا چون خدای۔ بے جا رسی ما شما۔ کاروان جنزانی۔ دیم پہ مرکز اردو۔ بارے چی بی؟ کاظم شدا یتا۔ نو ہمشی ما روان دیما چاری سعید۔ مہندس کا، مہندس کا یہاں تو جاتے۔ او پوک چیکاں، کاظم پتنگ چیکاں۔ شٹ کنگے جاتے ہی شوق۔ بردش نا نا۔ چار ستر بی تو چا؟ تی کشا بروش تو گوات کشگے؟ چا گوات تو کشگے؟ کوئی 200 متر ہے؟ شب۔ 200 متر؟ کائے؟ چی ہے؟ کوئی کاظم، ادا میں بات بدک ستر چست بینا، اگر چست میں ٹرائی کو چست کو رہ جالا۔ ادا گوات بورد میں بات بدک چست بی۔ گوات، رندا گوات من بی۔ جی استاد۔ شما ہے، میرے شما ہے۔ کجے؟ میں ادھر اوپو کجا بستے؟ گوشی آتے ادھر پستے گوار کو۔ ارے شما ہے۔ ہم دا پس۔ مروچی پدا موتی اوپو جاگہ آتکگیں۔ گڑا پارٹیاں گپ کتا کہ ما ہر جا رستگیں پارٹی اوپو سعید نام کتگ اوپوگی۔ ہر جا رستگ سعید نام کتگ اوپو سعید چی ماسچی بعد متی گوشی چیس بکناں۔ نی ہم مارا پتنگے گوں، ہم اپوگے گوں۔ یہ بارے چی بی چاراں بیت۔ ہاں، تو چی گوشگا تے؟ یا چیزی وشی تو من ذہن ہستے۔ تو صبر داری چی من ذہن، خدا قسم نا۔ ادا سرسرے۔ خدا قسم چا سرسر۔ ادا زانے چی مارے مجوزی بدیں سرسرے جنے۔ خدا قسم سرسرے پول کمائے۔ یہ ارتفاع سے سرسرے شن جند میری۔ اڑے کجا مسترے سرسرے بیتی ایران توکا۔ ایران نا، خاور بیارے ایران نا، جہان توکا بھی یہ ارتفاع تو سرسرے بجنے۔ چینا مئے ملک نشتگے۔ تو چینی؟ مئے ملک چینا ہوتا۔ تگس واری ہے تو؟ ہاں؟ تو تگس خیر شر رہی، تو موکو واری ہے؟ آؤ کیا خاری؟ موکو واری ہے۔ شو، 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 بچے ایک کی شو۔ دو ہیں ایک کی۔ بھائی مکش، مکش، آئی جال۔ ٹرائی کنے۔ مرچی ما درستیں تجہیزات و اتکگیں۔ ارے کسانیں پتنگ، واللہ کسانیں پتنگ۔ جن و انسان بگوشے، جن و انسان بگوشے۔ رفت، رفت، رفت۔ بچہ روگے۔ نظر کو۔ سارا، سارا چوش، ارے چوش چکر ہی نہیں۔ برو سعید پشتا۔ چونے تو ویل the? Well مدے۔ ہاں۔ تو برو انگا، چمبلو۔ ارے، برو، ایشی جال، ایشی جال، جال سنگین نہیں ایشی۔ تو پلاسٹک بیار، پلاسٹک بیار۔ بس ایشی تو بول دے۔ علاؤالدین چی ہے؟ میرے سے، میرے سے۔ پتنگ جال کے سی نہیں۔ خدا دور کر۔ یہ کچھ لاپ شواز۔ آئی گندی۔ ٹرائی کنگے، بلے وتی کار کنا۔ مارا وا۔ خیر۔ کم زانے لاپ پکرا مردم بی بی وتی کنا۔ یکو لاپ شواز مہمی چیز لاپ ہے، مردم زندگی کا لاپ واسطہ۔ گروپ تو یا بچکی بس شکموی گون بی۔ لازم۔ شکمو لازم۔ بی اسراف کنا چیزاں نہ لائے۔ پارٹی شتی لاپ پکرا موے۔ درستی ملک تچگی وتی لاپ دومبا۔ واللہ۔ چی چار؟ کم چیزی دوم۔ توبہ وڑا نہ سعید۔ سر کجی؟ واللہ لاپ پکرا موے۔ بس سر در بیت۔ برو، برو۔ تی لاپ پہ گوشی، گوشی، گوشی۔ تی لاپ پہ گوشی، گوشی، گوشی۔ آخر پتنگ چست کو ما آخر کم وترا چارجنگ کنگا لاپ، لاپ و مہمی چیز درست مردم تی لاپ تو۔ ما دا کار گاند کتگ۔ کار گاند جتے، کار گاند کتگ پارٹیا در یوز کتگ انتگے۔ اپو کا بندے آئی سرا بگاؤ۔ پدا اپو کے بستاں آئی سرا۔ واجہ یہ شکمو ایسے۔ مسٹر شکمو۔ مگا سوارگ نہ وارتا۔ خدایا چنان کن سرانجام کار۔ ما خوش تو خوش۔ تو گوشگا تے؟ من گو اپو کا بندے خو۔ خو۔ آئی سرا۔ پتہ دن چی کہ یہ تمہارا نیرو کمک کی ہے۔ سمجھ گیا تو چی سے؟ چا چی انچکو انچکو نا۔ پہ درست سارا اور کنا چا۔ انچکو ٹوکر ٹوکر پہ سارا گرانچ درست اور۔ اے اپو کا پیش مدار۔ چی ہے؟ ہمارا نہیں چاہیے۔ حالا مر نہیں، مرچی نہیں ہوا۔ سعید، تی گوشی کپی، سوچی پدا چی واسطہ لالا ہمراہ اذیت کنے؟ لالا ہمراہ مرچی نہ لوٹانے، مرچی نیرو امداد لوٹانے۔ ارے ساتھ یار تنگو۔ ہپ کا گرے؟ شما ساتھ نہ۔ کش مناوشی لاپی واچ دپی اچ تو ورگے ہرے رنگ۔ ہاں ہوں۔ پارٹی وتی جودا کنگا۔ من نزاناں چی بی دیما۔ کاش بی کازم ادا با۔ منی نظر کس نرو۔ پدا ہلال احمر آمد۔ من زنگ بجن ہلال احمر آمدی بکنو۔ پارٹی بندگا انتی بلے نرو۔ فکر مکنه برو۔ سعید دگہ روچے باید کوشش بکنه۔ مرچی فکر مکناں۔ خیر، اوپو گوشی بال کنگا، بلے کم ما۔ یہ اوپو۔ میں ہر گنر سوب گنر جر۔ تی بندگ چوشیں، نہ کہ آ روچی تو بستا بندگ چیا گوشاں؟ تعادل۔ تعادل، سعید تعادل، معروف بہ سعید تعادل۔ سعید! سعید تی گوشی پدا پسی۔ سعید! سعید! گوشی پدا پسی منی کرا۔ تر چہ گوشگا مکا، مکا تی گوشی پدا پسی۔ پسی نا مرچی جالا نہ بنے گوشی گوات چہ۔ مرچی گوشی گوات چہ۔ برو، برو، برو۔ وعلیکم السلام۔ نہ، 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 انچو مکنی، انچو مکنی۔ ہاں۔ انچو مکنی۔ ہاں، نہیں سمجھتا کاظم گپا۔ ہاں۔ اے بنا بندگ نہ بی۔ ایشی تو کجا بند ایشی؟ ایشی، ہمود، ایشی نہ لوٹ تو پتنگ تو چاہے۔ اے پتنگ چیز نہ کن۔ اپو کدا بند۔ اپو کدا بند۔ اپو کدا بند، قاسم۔ اپو کدا بند۔ بے اپو کا۔ ٹیسٹنگ انگا رہو گے۔ انگا رکی اولی آزمائش۔ اولی آزمائش، راؤنڈ 1۔ اپوک وی ایس سعید۔ نہیں، خراب چیز رکھتا۔ چیز نہیں، ہاں۔ بلے ہڈی کن تو۔ کرم سری کن۔ راندا بدا چی فوٹوشاپ بھی۔ اے بیا بیا۔ میں اولی ٹیسٹ رہو گے۔ کاظم یا اشتباہ دیگه کتا کاظم۔ ہاں۔ اشتباہ سے گوشی نہ بازی بندی کا بستے۔ سرکار تو ٹھیک ہے تو ایسی۔ نہ، نہ، گوشی کش کن ہے تو گوشی سے بندی کش کن پدا۔ بورڈ دراو چلی، بورڈ تر رو رو تو کشی ہے بلے ور۔ صحیح۔ آؤ۔ تئی ابری وائل دے ہمچہ کاظم آئی بل۔ سعید، اوپو کا ابری وائل دے۔ آؤ۔ کاظم آہستہ آہستہ وائل دے۔ نارو۔ نارو گے۔ میں تیم زحمت، آیا سمرے گنداں۔ اگیں دیگه فعلا۔ نہیں، ما بورڈز ہیں۔ ما بورڈز ہیں۔ اوپو کا سوچتی گوشی مرو۔ گوشی مرو۔ سہ اوپو آرتی کی بیدل فل بار۔ صبر، صبر، صبر۔ صحیح تو رندا پہ۔ صبر، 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 صبر۔ برو۔ نہ کپی۔ راو، راو، انشاءاللہ راو، بر فراز ہے۔ نبی قسم۔ کٹ، کٹ، کٹ۔ ٹیسٹ 58م۔ ہاں، دومی بالگرد ہے۔ بعد کمتر بکن، طول باز ہیں۔ بلے گیش جا رہے، وہاں دے بار کا جا رہے۔ بری، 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 جا رہے۔ وہ جا رہے، راہ نہیں، جا رہے، بلے۔ آئی بال یا۔ بال نہیں، صبر کن۔ بابا، شما کپے مارا برباد کنتا۔ شما بو، شما بو، شما بو۔ پچھلے جا، جا، پچھلے جا۔ بندی کے پیچھے۔ اچھا۔ آقا، ما سلامتی نہیں۔ وتی وضعیت ہے۔ ہر دکان یا رہی، ہر جگہ رو اوپو والا۔ آقا، مارا نام ہستی۔ مارا نام ہے۔ آقا، مارا ایسے مارا۔ نی پتنگ والا۔ نی پتنگ والا بے تو۔ شنکر گپا، مئے گپا، مئے گپا نہ گرگا۔ ماشن جالا مرو، ای لوٹن پدا ہلال احمر اذیت بکنن۔ آقا، ادا چارے، بار بار داؤں، بل مرو ہے۔ تمام بکنے، ناکام بیت بلی، ایلیوم کہتے ہیں۔ قسم گپا، گوش نہ دارگا۔ الیاس ہلال احمر نمبر آماده کن۔ ہاں۔ کئے برسی انچکو۔ ہاں استاد، برو۔ اے، ہمارا سب کا ساتھ کوٹے۔ اپک۔ اٹی اپک۔ پارٹی ہمشی رستگیں جہلا، ٹیسٹنگ بجنا، بارے چی کنا۔ یار چی بکنا نبی۔ خلاصہ اوپو کے دوش مچارگا مزہ گرگا اتاں۔ بلے ایشانی کوشست ناکام ہے۔ اور بے دیم چار۔ اے بندے خدا اتکگا ادا ایشی چی کنگا اے؟ ادا مردم سعید ادرو شورینتگا، جند شورینتا۔ اے زین چی گوشن شی؟ اچھا چوکا دی بہتری من چو، ایشی رنگی ابدال مابے۔ ایشی عقل نیش۔ اوشی آو ابا آو۔ بچہ چست بی۔ چست بی وا۔ پتنگ وا چست بیتا، بل باری دست معلوم ہے نا۔ باری گوشی چے کنا۔ پتنگ بال الیاس۔ پتنگ چست ایں۔ پتنگ جند۔ گوشی بارے ظاہر ایں نا چامی پتنگ ہم بال دا پارٹی ءَ۔ دوئیں چست ایں دے۔ پارٹی تو دوئیں پتنگ بال داتے، نی چرچے کنا۔ آخری امید شانی۔ ناکام مبی۔ پتنگ دوئیں بالاں۔ بارے چی کنا، چاراں بیت۔ پارٹیاں وتی دوئیں پتنگ بال داتگاں جہلا۔ اوپوک مانتا۔ چاراں بیت چی کنا۔ نی بچہ بال مکن، باتی کپتا۔ دوئیں پتنگ ما بال داتگاں، دوئیں پتنگ بستگاں اشیا۔ ہاں، چی کنا تو؟ جلدی کنا۔ برا اڑتگم تو۔ بلے یک بندی کتے، یک بندی کے بس۔ بندی؟ ایسن، ایسن، بندی کتے۔ ہاں، بندی پوری یک لونجا۔ ایسن، ایسن، ایسن۔ گوشی فلم سر کن فلم۔ راو گے احتمال گوشی راو۔ توکلت علی اللہ ولا الہ الا حول ولا قوة الا باللہ۔ آقا درود ویڈیو برو رو چیز باوی بینجا بیت چیز۔ جلدی کن، جلدی کن۔ بسم اللہ۔ تاچ، تاچ، شنکو، تاچ۔ تاچ، چست بی۔ ویل نہ دیگی چیا؟ آکا پتنگ۔ دوئے دگہ نیمگا روگا ایں۔ اوپوک نہ روگیں، شتاں، چست بی۔ پتنگ کا یکے۔ کا جندی بی کا۔ امیدے، روژنے۔ ٹائنٹیں آتک شن چماں۔ بلے منی ہیال تہ بعد تی اوپوگا بہ بوجاں۔ چاراں بہ تو چی بی۔ اوپوک انی بال کو کمو۔ بلے متاسفانہ پتنگ نو۔ اچھا، بالی کی آواز ہے۔ بچے کجے؟ آؤ۔ الیاس ہیلی کاپٹر گندگا ہے نا؟ پارٹیانی واسطہ تیار کتا۔ جدی جدی نی ہیلی کاپٹر پیداک ہے۔ ہلال احمر جن نے قسم ہے۔ ہمار آت ہیلی کاپٹر گوں چکر آت قسم۔ خلاصہ چا ماش مارا ما پیش اترا وتی امکانات رو آمادہ کتا۔ مئے واسطہ چا امداد نیاد واسطہ دو دو پیداک انت، دو دو۔ انگا شما بگوشے، ما وتی بے چیزا اتکگیں۔ چی گوشنتی میا؟ بے چی اتکگیں؟ یہ ارتشی بارے سپاہی چی پرس مئے چی بورڈز ہیں نا۔ اے زاناں پیسری چکر ما دا آشوب کتا، دو دو راہ دگا مئے واسطہ چارتا۔ دو دو۔ چم پتنگ مئے سست۔ پتنگ شجا۔ بچہ ہوئی۔ مالی گتک۔ سعید ترا گپتش۔ سعید پدا مرچی جی ٹی آئی کتا، کول میں بلوچانی کا ڈاٹا لائیو کتا۔ دو دو ہیلی کاپٹر پیداک سعید واسطہ۔ سعید اردے مردم مزن تو سعید۔ مزنیں کسے۔ پارٹی بارے ظاہر ہے چے نام شا۔ پدا چستے کتا۔ بارے شون کنا۔ آقا، بالاخرہ ما گوشی ما کمو بال ایں، پر چی گری ہم اللہ عالم۔ ما ہم دم پرشی افتیں۔ انگا روگی اتما۔ شو، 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 شو۔ خدای برو دیگه۔ نا۔ بازیں۔ اوپو کپ گئے نا بلر۔ بہرحال۔ فرود آمد۔ آقا فرود آمد۔ اچھا، میں ادھر فرود آتکا۔ برو۔ یہ آؤ دا نہ رو۔ ہاں؟ یہ خیال ہے۔ من خیال رو۔ سندھ نے، سندھ نے۔ پرواز بہ افقا۔ شو، شو۔ پتہ گیری بندیک کا۔ بندیک کا۔ گوشی میں شو، میں گوشی شو۔ گوشی شو۔ گوشی شو۔ پتہ بندیک کا گئے۔ صحیح تو شو تو چپا۔ ارے گوشی شو۔ خدا، اسے چا پارٹیاں اوپوک پیداک آں۔ جند نہ آئیگی۔ بچہ شس ویلی و آ دیر من تا آیا بگرا رو۔ شو، شو، ای شو۔ جن۔ بچہ گوشی تو۔ اے! بگر چے؟ بچہ گوشی اگر۔ یار۔ بندیک اگر۔ ارے ترا خدا سرا بچا۔ چہ سعید گوشی شو۔ سعید گوشی شو۔ سعید گوشی شو۔ لشکر شکست خورده سعید کاظم۔ چہ پور سرباز جنگا چہ آرے وارتا باختگی و پیداگاں چارتے۔ ہے، ہے۔ بیا، بیا، شما مزن بیتانی۔ پتنگ و خیر بال داتن پارٹی بلے ہیچ فائدہ۔ سعید کاظم بال گتا۔ اے دوئیں و سکیں جاہلاں۔ مرگاں گندے، مرگ کجا اشتگار بیتاں۔ اے دوئیں سکیں جاہلاں۔ اے دوئیں سکیں جاہلاں و احتمالا سیمی قسمت اپوگ ہم بے۔ دومی قسمت شما بچارتا مزہ گرے۔ گڑا سیمی وداریگ بیت۔ سید گوشی شو۔ پتنگ چہ روگیں؟ ایشاں وتی اپوگ پتنگ رو ویل دات۔ تیوا ہمشیں جالا ما وتی چاہ اڈ کنگا ایں۔ بلے گجر گوشن کہ باورچی دو ببن، ورگ یا سور بن یا نوادگ۔ انچو؟ ہاں۔ اے مئے باورچی یک کیشیں الیاس ایں، ظاہر نہ الیاس کپتاں۔ یکے ما وتاں، منا مگندے۔ خیر، چاہ اڈ کنگ باورچی نہ لوٹی، بلے بیت کن۔ روچ تام ڈوبتے، بلے مئے گوشی بال نہ کو۔ بس من کار کار میزنه۔ لالا برو والا۔ اور چون نکپت تو سر کپتے شما ٹک گیتا۔ اوکے۔ گروپ پیداگے، گروپ بیچیا پیداگ۔ گروپ وتی گوشی بال دا۔ برزے برزا۔ شرط پیداگ پارٹی۔ سربازان شکست خورده! درود بر سربازان شکست خورده! سعید اپوک سه آماده و اڈ کنگا۔ اپوک دو ناکام بیت۔ اپوک سه آماده بیت، اپوک سه، اپوک دو ناکام بی شمے۔ تی دیم چیا رتکا؟ من دیم رتکا۔ دم برتن۔ 300 متر ارتفاع سر کپت۔ گوشی بال کن۔ ہاں، گوشی فیلم کپت بال تو۔ بری۔ فیلم خدا تو پیش چار دار، بی بی چار تے۔ پارٹی تقریباً 10 متر وتی گوشی برزے کتگ اتگ، بلے خاص خاص نہ۔ سعید، سعید، اپوک پروندہ ہمدا تمام کن۔ او۔ اپوک ناکام ہے۔ پروندہ تمام کن۔ نہ، کلن ناکام کو گوشی بال دے گا۔ اناں احتمال نہ کن، ناکام رہیں گا۔ پارٹی ہم چہ اپوگ نہ بی، یہ دکارے کنگا لوٹا ٹیسٹنگ بجنا۔ یہ سیپائی جو کازماچ مستریں چارتی۔ انگا گوجے؟ انگا رو؟ او انگا ہم رو۔ مناچ گڑا مستریں سیپائی۔ سعید چنچ دوک دوکی مزہ چارتی۔ سک بے وڑے۔ مزائیں جا آخر شیری چائے۔ من و الیاس اڈ کتگ، کس اور نہ بیتگ۔ شیری چائے بجان، مزہ آئے گر۔ یک بسکوٹ وا۔ وشی زغال۔ تی انچا پارٹی پورا شکست خوردی لشکری۔ کامل شما ترا آرتا۔ سیل وقت شما ترا۔ سک بے وڑا۔ وش نہ؟ ہرچی بھی ہمشی وجہ۔ شکست ورے، یک برے، دو برا، سیوم برے احتمالاً موفق بے۔ اگر سیوم برا شکست ہوا، چارم برا تمہارا موفق بے۔ ہچ وقت پشتا مکنز۔ اے نہ، اے ہمراہ تی گورا گورا، اے درو شکمو ہے، اے اشکی درد نہ ورا۔ چارے، اشکی گپ۔ وش نہ؟ پتکن دگہ یار روش دگہ انگا من ذہن کارے۔ دگہ روش سک کارے۔ کاظم ایشی بندی گوشی، بندی کی دات جال رونجان کنے۔ بندی سر چنگ آڑی نے یل دینے۔ آز ایک گریتی۔ ما وتی ہچ چیز نہ بندا۔ انچو نہیں؟ اول بچسپیت بہ زغالا۔ مارا وتی درستیں سامان گون ہم، بلے گپ مہمیں چیز مئے ایشیں۔ اے درستیناں توکا شتریں چیز، مہم تریں چیز اسے شیری چاہ۔ چہ سامان درو گون ہم، بلے حیف واللہ۔